گرلز ہائی اسکول گنہ ءَ گولڈن ویک ءِ افتتاح۔ طالب اسکول ءِ نودربراں چیئرمین یونین کونسل عبدالغفور کٹور ءُ آئی ءِ مہمانانی گوں استقبال یا وش اتک گوں مئے بلوچی قومی چادر گوں اجرک ءَ کت۔ گونڈو ءَ چادر ءَ را زرت ءُ آئی ءِ کوپگ ءَ را دات گوں پلے گوما۔ چادر ءَ کوپگ ءَ دیگ ءَ ایں، شما گندگ ءَ اِت ئے، ایشی ءِ وش اتک کنگ ءَ ایں گوں آئی ءِ ہمراہاں کونسلرانی گوما۔ ایشی ءِ توکا حاجی فدا حسین ایں، کونسلر باقر ایں، کونسلر محمد عارف ایں، مڈل اسکول گنہ ءِ ہیڈ ماسٹر صابر علی ایں، ٹیچر محمد ندیم ایں اور سماجی کارکن اسحاق صالح ایں۔ نوں ایشرا زورگ ءَ ایں کپودر ءَ گوں باقاعدہ اے گولڈن ویک ءِ افتتاح ءَ کپودر ءِ بالا گوں کنگ ءَ ایں وتی دستانی گوما۔ نوں باقاعدہ پروگرام ءِ بندات اے کیک ءِ کاٹ کنگ ءَ گوں بوگ ءَ ایں۔ باقاعدہ لیب بندات بو گوں شریں، یعنی گونڈو پی ٹی I وترا ادا کنت، یک پریڈ دنت اور ادا یک گلیں گوشداروکاں، اگاں شما اولی رندا اے چینل سرا اتکگ ئے، کیچ ءِ داستان سرا شما انگتا ایشی سبسکرائب نہ کتا، اے چینل شمئے وتی ایں۔ ایشی ءِ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی ءُ کمکے۔ شما اے ویلوگ ءَ تا آخرا بچارے، بلاہیں انٹرسٹنگ اور بہترین ویلوگے۔ راج اے اسکول ءِ گونڈو انچیں گیم پیش دارگ ءَ انت کہ چد ءُ ساری مئے دیما اے نہ گوستگ انت۔ اسکول ءِ ہیڈمسٹریس شازیہ میر۔ چہ پیداک بوگ ءَ 200 سال پیسر یک یونانی فلاسفرے پیداک بوتگ ءَ کہ دنیا آئی ءَ را ارسطو ءِ نام ءَ چہ پجا کاری۔ چیئرمین عبدالغفور کٹور۔ اے پروگرام کہ شما چو اے پیما ہڑ داتا، الم منا دلے جہلاکا نہ، بلے من تا ہستوں و اے پنچیں سالاں ما چیئرمین و من زانی کہ منی اوسی توکا چد و بہترین، چد و شتریں اندازہ یا ہچ اسکول پروگرام ءَ دات نہ کنت۔ ایشی ءَ چہ پد چیئرمین ءَ اسکول ءِ واستہ 20,000 اور گونڈوانی واستہ، ہما گونڈو کہ پسٹ پوزیشن اتکگاں، آہاں ءَ 1000، 1000 کلدار ءِ کیش انعامات دات۔